ارحب بكل المشاهدين الكرام من جديد. نهايه المباراه اللي جمعت بين المنتخب الوطني المغربي ومنتخب غامبيا، اللقاء الودي الدولي بتفوق المنتخب الغامبي بهدف لا شيء، هدف اللي تسجل خلال الجوله الاولى بواسطه لاعب موسى بارو مع تضييع ضربه جزاء في الانفاس الاخيره من المباراه بواسطه لاعب فيصل الفجر. من جديد ارحب بسي عبد الفتاح العلوي وكذلك رشيد دلال. لقاء اكيد انهزمنا ولكن ودي دولي تحضيرا لكاس افريقيا. شنو يمكن الدروس اللي خديناها من هذه المواجهه؟ نعم، اول لقاء ودي كيف قلتي دروس كثيره، دروس مهمه بزاف. اولا مزيانين حتى اللعابه، حتى ديك الثقه الكبيره جدا ما تبقاش. خص الخدمه، خص بنادم يلتزم، خص الفرص اللي كيجيو يتسجلوا. بزاف د الحوايج اللي غادي يشوف اللي رونار ولا بدا ما غادي يشوفهم، واللعابه حتى هما غادي يدوزوا هذه المسائل هذه، لان ما غيكونوش راضيين على راسهم. كيف قلتي كتبقى مقابله وديه، ولاش نديروا المقابله وديه باش يصلحوا الاخطاء. نعم، غنمشيو من جديد نرجعوا للملعب الكبير مراكش. طارق سكولاتي رفقه الناخب الوطني الفرنسي الفيرونار، كلمه لك طارق. إذا نعم هشام، كما تتابع معي الناخب الوطني إيرفي رونار لأخذ ابتسامته حول مباراة اليوم، هزيمة بهدف للصفر أمام المنتخب الناميبي. Hervé Renard, aujourd'hui on a assisté à ce match contre la Namibie. C'est un match préparatif, certainement le résultat ne compte pas beaucoup, mais comment jugez-vous le rendement de vos joueurs en général? C'est un rendement difficile. Outre le score, qu'il n'y a pas trop d'importance dans ces matchs de préparation. C'était depuis qu'on a commencé la 13e séance d'entraînement, donc il y a une charge de travail assez importante. Mais il faut faire confiance. Moi, je fais confiance à mon staff. Je sais comment Patrice Bromel prépare ses équipes. Et puis, si je peux donner une petite note positive, on n'a jamais gagné de match de préparation. Et pourtant, on a réussi à faire de belles compétitions. Donc, l'important, c'est bien sûr de mieux faire que ce qu'on a fait aujourd'hui. Mais parfois, ça fait du bien. Ça remet un peu les choses dans le droit chemin. Et puis quand on a moins de fraîcheur, on prend pas les bonnes décisions au bon moment, on commet des erreurs qu'on commet pas d'habitude. Et puis c'est le football, on a une équipe en face qui est valeureuse, qui joue son va-tout, qui se replie et qui attend, et puis qui joue avec ses armes. Et voilà, on s'est fait piéger là-dessus, mais il faut en tirer aucune conséquence. Pourquoi ce soir contre cette équipe de la Gambie? Parce que j'ai l'habitude d'aimer ne pas jouer contre des équipes qualifiées. C'est une équipe d'Afrique de l'Ouest, voilà, qui est une bonne équipe. Vous pouvez regarder ses matchs de qualification. Elle a tenu tête à beaucoup d'équipes. Donc on savait qu'on allait avoir une opposition pas facile. Maintenant on espérait faire mieux. À 17h30 il faisait chaud, mais il faisait chaud pour les deux. Et on a eu du mal à répéter les efforts en première mi-temps. On a joué à un rythme... Dans le jargon du football, on dit un rythme de grand-père. Voilà, c'est aujourd'hui, j'ai l'impression qu'on pouvait pas faire beaucoup mieux, mais il n'y a rien d'alarmant. Vous savez, le début de la compétition pour nous, c'est le 23 juin, et il faut jamais perdre dans sa ligne de conduite cette date qui est la plus importante. Exactement, le prochain match, ça sera contre une équipe que vous connaissez très très bien, la Zambie. Comment vous voyez ce match? C'est une équipe qui viendra pour faire la même chose, pour nous perturber. Une équipe qui va vite, voilà, des bons joueurs. Maintenant, peu importe l'adversaire, l'important c'est de continuer dans notre préparation. On rentre de suite ce soir après le match à Rabat, on va travailler. Et puis on va se concentrer sur nous et sur la compétition. Parce que quand on est sportif de haut niveau, il n'y a qu'une chose à penser, c'est la compétition, et c'est ça le plus important. Merci beaucoup. Merci. Bon courage. نحضر معي كذلك سي محمودي، ولكن قبل ذلك bonsoir coach. استقبل مدرب المنتخب الغامبي. Coach, aujourd'hui c'était un match contre une équipe qualifiée à la prochaine CAN en Égypte. Comment vous voyez cette équipe aujourd'hui? Je pense que le Maroc est un des grands favoris pour être champion d'Afrique. Pour moi, les trois pays, Afrique du Nord, Égypte, Maroc et Algérie, ce sont les grands favoris. Je connais l'équipe marocaine très bien. Il y a beaucoup de joueurs qui
joué en Pays-Bas et je suis belge, je connais tous les joueurs aussi. Pour moi, la Coupe du Monde, ils a joué très bien et ils sont des grands favoris. Ok, aujourd'hui on a gagné, mais c'est le football. Au tournoi, c'est différent et je pense que le Maroc est un des grands favoris. Merci beaucoup coach. Merci. Bon courage. حضر معي كذلك محمد سالم المحمودي اللي غادي نتكلموا حول ما جاء الارتسامات. كان حضر معنا المحمودي وسمعتي المدرب الوطني الناخب الوطني اللي غادي نركزوا عليه اكثر. الناخب الوطني ايرفي غونار غادي يتحدث على القوه البدنيه ولا تركز اكثر في المعموره على الجانب البدني. هذا اللي اثر العناصر الوطنيه اليوم اللي ما كانوش في الفورمه ديالهم، ما كانوش مستعدين لا ذهنيا ولا بدنيا لهذه المباراه، وظهر هذا الشيء في المباراه. محمود قال لانه لديه الثقه الكامله في باتريس بوميل المساعد والمعيد البدني ديالو، على انه هذه وحده من الحصص اللي قاموا بها وكأنها حصه تدريبيه. هناك العديد عمل كبير قاموا به على المستوى البدني، لذلك فكانت هناك تثاقل شيئا مع المستوى اللاعبين وعلى مستوى ايقاع المباراه. حتى انه قال لنا لو ريتم ديال ان غران بير، لان المباراه كانت بايقاع ضعيف وضعيف جدا. ولكن انا اعتقد على ان هناك جوج ديال الحوافز كما كنقولوا باللغه الفرنسيه، انترانسيك اي اكسترانسيك، لان اللاعبين بما انهم عرفوا انهم 23 لاعب اللي غيكون في التشكيله الرسمي، ما بقاش هناك حوافز، وخصوصا ان اللاعبين جايين من موسم كامل وشاق، والكل يتخوف من الاصابه، لان لا قدر الله واحد يلعب بقوه كبيره وتدخلات انه يفقد العديد من الاشياء، وان خصوصا انه ما يلعبش كاس افريقيا، وماشي دائما انك تلعب كاس افريقيا خصوصا في مصر، وحتى كذلك هناك حراره. ولكن هذا لا يعني ان المنتخب المغربي على انه يقدم مستوى كبير على مع زامبيا، حتى ان تبقى ديك الثقه للجمهور للاعبين وللمدرب. نعم شكرا المحمودي. ارجع اعود اليك هشام لمناقشه ما جاء على لسان الناخب الوطني ايرفي غونار. تحدث على محاور مهمه، وكذلك لما جاء على لسان الناخب الوطني لمنتخب غامبيا. عوده اليك هشام. شكرا زميلي طارق. كان معنا مباشره من الملعب الكبير بمراكش رفقه سالم محمودي. رشيد دلال، استمعنا للمدربين ايرفي غونار كذلك توم سانتيت المدرب البلجيكي مدرب منتخب غامبيا. كما يهمنا هو ايرفي غونار الذي تحدث حول خلينا بعض النقاط، النتيجه ليست بالمهمه خصوصا في مباريات بهذا الشكل، وكذلك عنده الثقه في الطاقم المساعد والعمل الذي انجز طيله الاستعداد خصوصا على المستوى البدني، وكذلك اكد بانه لقاء امام منتخب غامبي كان امتحان جيد لمنتخب كان عنده اداء مردود جيد في التصفيات الافريقيه ولم يكن محظوظ في التاهل. جميع النقاط اللي تحدث عليها رونار كنا تطرقنا لها في التحليل قبل بدايه المقابله. الى هضر على السكور كنا كنقولوا انه ماشي مهم لو سكور، ماشي مهم هذه النتيجه، بقدر ما مهم اننا نلقاو الحلول للمشاكل اللي غادي نقدروا نلقاوهم في المنافسات الافريقيه. هضر على البروبليم فيزيك، هضر على اللياقه البدنيه، قال انه اللياقه البدنيه هابطه. هذا ما يهمش لاننا كيقلب على لو جور ديال البطوله انه يكون في مستوى بدني كبير، لان ملي كتكون تعرف ان ملي كتكون اللياقه البدنيه هابطه كيكونوا لي سوليسيون ما كيكونوش ما كيكونوش حلول. اكيد طاقم تقني بقياده باتريس بوميل على مستوى الاعداد البدني. هضرنا على فيما بين الشوطين، هضرنا على ريبروديسيون دي زيفور، بصح ما كاينش تكرار ديال الحملات، لان كنا كنشوفوا ما كاينش ان اكيليبر ما بين بوفال وزياش. هضرنا على الفارياسيون جو، كنا كنلعبوا لاتيرال، كنا كنلعبوا عرضي، بقدر ما خصنا نلعبوا اون بروفوندور يكون تنويع في الهجمات. وكانت الحاجه الوحيده اللي كانت في هذه المقابله الدور اللي خدنا هو الاستحواذ، هو البناء بالريتم ما كانش، ولم يرجع الهجوميه بدون نجاعه هجوميه. سي فتح علوي، تابعنا بانه الشوط الثاني تقريبا دخول الفريق باكمله، رضا التكناوتي، مروان داكوستا، عبد الرزاق حمد الله، فيصل فجر، يوسف عيد بن ناصر، مهدي بوربيعه، يوسف عبد الحميد، اشرف حكيمي، يوسف نصيري، نور الدين امرابط واسامه الادريسي، ثم تغيير خروج مروان داكوستا ودخول لاعب الكلب بعد رغم انه غير وابتعد عن اللائحه الرسميه، ولكن اعطاه فرصه لانه كل القراءات كتبقى بالايرفي غونار. هذه التغييرات هل اثرت حتى على المردود، لانه باش تشوف فريق الجوله الاولى وفريق الجوله الثانيه؟ اكيد نعم اكيد غادا تاثر، ولكن كيف قال هو مهم دو على شارج دو ترافاي. هما الان كيوجدوا فريق التاريخ 23 باش يبداو المقابله، فبالتالي الان في الكره كنقولوا اللعبه تقال، ما قدريش ما كاينش ديك الفيفاسيتي، ديك الطراوه ما كايناش، بالتالي لانهم خدموا بزاف. يمكن علاش في الشوط الاول وقلتها قبيله شفنا مثلا اللي كان شويه مزيان كان بوصوفا وكان بوفال، حيت ما لاعبينش اللعابه الاخرين المقابلات. فمثلا شتي
زياش يعني ماشي داك زياش اللي كنعرفوه، مره تيدير شي حاجه كذا، فبالتالي هذا راجع لهذا التهيئ البدني. ولكن هادشي كلشي غادي صحيح ملي كدير مقابله ديال مقابله وديه النتيجه ايجابيه كتخليك انك ترفع من المعنويات، ولكن كنظن هنا يعني احيانا هذه نعم نتيجه ايجابيه كتمكن يعني كتخبي بزاف ديال الحوايج، ولكن النتيجه السلبيه بهذا الشكل كتخلي انه تصحيح. وهذا هو المهم في المباريات الوديه. كنقول النتيجه ايجابيه تقدر تخليك تنعس وتقول انا عندي فقره مزيانه، فبالتالي بالعكس ملي كتخسر كتزيد كتضاعف الجهود، وحتى داك ليكس كونفيونس يعني الثقه الزائده ما كتبقاش. كنظن المقابله كتبقى حبيه. شاف هو سيرتو رونار اشنو خصو يتصلح. نعم، امامنا المعطيات والارقام والاحصائيات بالنسبه للجوله التاليه على مستوى الاستحواذ يعني كان